کیچ کلچر فیسٹیول جو کہ 1 اکتوبر ءَ بگر تا 3 اکتوبر ءَ برجاہ دارگ بوگا ایں۔ اے فیسٹیول ءِ دارگ ءِ مول و مراد وتی music, art, traditional food, traditional dress اور ثقافت ءَ را دیمروئی واسطہ۔ چمیشاں ما وتی راجدوست، وطن دوست، ادیب، شاعر، قلمکار، ڈاکٹرز اور آدگہ سیاسی و سماجی ورکراں، ہرچی علم دوست سنگتے ہست، آ بادیں اے روچا بہ بہر بزوری، وتی نالجاں یکے دومی گوما شیئر بکاں، فیسٹیول اے روچا کامیاب بنانی اور وتی ثقافت ءَ زندگ بکاں۔ السلام علیکم۔ ہنچو کہ شما سرپدے، آؤکیں ماہ ءِ 1 تاریخ ءَ بگر تاکہ 3 تاریخ ءَ کیچ کلچرل فیسٹیول بوگ ءَ انت۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ اور سول سوسائٹی ءِ کہ ہرچی کہ سنگت ہستاں، آ ہم آرگنائزنگ ءِ حصہ آں، آرگنائز کنگ ءَ ہم۔ انچو کہ شما سرپدے، اے فیسٹیول ءَ نہ صرف مئے کلچرل اور آئی ءِ ایونٹ و آئی ءِ تک و پہنادانی بارہ ءَ سرپدی دیگ بیت، بلکیں دگہ پینلسٹ اور مزنیں ٹوہیں پینلسٹ کاہاں۔ تو اے درگت ءَ لرننگ ءِ، سکگ ءِ بزاں یک مزنیں موقع ئے۔ تو من دستبندی کناں کہ چہ ہما مردم کہ اسپیشلی اسٹوڈنٹس طبقہ ایں اور ہما طبقہ کہ وتی کلچر ءَ گوں مہرے داری، گڑا من ہمے سرپد باں کہ اے یک وشیں موقع ئے کہ بیاہاں اے کلچر فیسٹیول کلچر ءِ حصہ بزوراں اور آئی ءِ حصہ دار بہ باں، تاکہ وتی کلچر ءَ مزید بہتر کت بہ کناں، سرپدی دات کت بہ کناں، سرپدی زرت کت بہ کناں۔ منت وار۔ گوشنت کہ آ کہ بلوچ انت، بلوچ مان انت۔ اے نام بس نہ انت کہ ما بگوشیں کہ ما بلوچ ایں بس۔ بلوچ ءِ توکا بلوچیت پیداک کنگی انت۔ بلوچیت چی انت؟ بلوچیت تئی کلچر انت، تئی دود، تئی رواج، تئی زبان، اے اہم انت۔ تو بزان ئے وتی زبان ءَ، تئی پہچان انت، پجار انت۔ من منت ءَ گراں ڈی سی بشیر احمد بڑیچ صاحب ءِ کہ آئی ءَ اہمیں باز جوانیں قدمے چست کتہ پہ بلوچ راج ءِ زبان ءِ رکینگ ءِ واستہ، پہ رسم ءُ رواجانی رکینگ ءِ واستہ۔ اے منی دستبندی ہمیش انت کہ اے پروگرام ما کستیں کلچر ءِ حوالے ءَ داشتہ، ڈی سی صاحب ءِ سربراہی ءَ، 1 اکتوبر ءَ بگر تا 3 اکتوبر ءَ دراہیں منی ڈویژنل سطح، ڈسٹرکٹ سطح، تحصیلانی سطح، سجہیں ادے راج ءَ گوں عوام ءَ، بلوچ راج ءَ اسپیشلی دزبندی ایں، زالبولاں، مردین آدماں کہ بیاں بہر بزیراں، پرچا اے آئی ءِ وتی زندگ بیگ ءِ نشانی ایں۔ زبان قوم ءَ رکینیت۔ منت واراں، سلامت بات۔ السلام علیکم، ما میئر تربت ملک شیر قاضی مرچی شمارا اے پیغام دیگ لوٹیں کہ 1 اکتوبر ءَ چہ بگر تا 3 اکتوبر ءَ ادا کلچر سینٹر ءَ ہستیں یک فیسٹیولے بوگاں، کیچ فیسٹیول ءِ نام ءَ۔ آ فیسٹیول ءِ تہا ہستیں مئے دود و ربیدگاں، مئے ہستیں فنکاراں و ملک ءِ جتائیں ہستیں بہرا چیں مختلفیں زانتکار اور دگہ انٹلیکچوئل ہستیں آہگاں ہاں، ایشی تہا بازیں ہستیں دگہ بہر ہستاں، سیگمنٹ ہستیں پروگرام ءِ تہا۔ تو ما وتی ہستیں کیچ ءِ مخلوق ءَ بالخصوص تربت ءِ ہستیں مردمان ءَ درسناں اے پیغام دیگ لوٹی کہ ما اے پروگرام ءَ ہستیں بھرپور شرکت بکنیں اور وتی علم دوستی ءِ، کیچ راج دوستی ءِ اے ثبوت ءَ بدیں کہ ہستیں ما واقعی ہستیں زندگی قومے اور ما وتی فیسٹیول ءَ اون بکنیں۔ مہربانی۔